نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ چیردستی ءَ ڈاکٹر یاسین بلوچ ءِ برسی ءِ درگت ءَ مچی برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءُ اے دگہ بنجاہی راہشوناں گشتانک داتگ ءُ پارٹی ءَ ڈاکٹر یاسین ءِ کرد ساڑتگ۔ بلوچستان ءِ داروکیں سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ جنگلات ءُ ماحولیاتی تحفظ ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ سروزیر بریفنگ دیگ بوتگ کہ بلوچستان ءَ درملکی شکاری کساس 1 لکھ ڈالر ءِ وامدار اَنت۔ شکار ءِ واستہ 10 روچ ءِ ہنٹنگ لائسنس فیس 1 کروڑ کلدار اِنت۔ پسنی ءِ تیاب ءَ درقانونی رنگی ءَ ماہیگ ءِ شکار کنوکیں 10 ءَ چہ گیش ٹرالراں ہندی دریا وردانی سرا ارش کتگ، وہدے کہ محکمہ فشریز ءِ پٹرولنگ ٹیم ءِ سرا ہم ٹرالر مافیا ءَ بیڑ برتگ۔ کوئٹہ ءَ سارتی ءِ بندات بوہگ ءَ گوں ڈرائی فروٹ ءِ نہادانی تہا مزنیں کساسے ءَ گیشی اتکگ۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک ڈرائی فروٹ ءَ بہا زرت کت نہ کنگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دو وہد ءِ نان مئے واستہ مزنیں جنجال اِنت۔ ڈگری کالج تربت ءَ این ڈی پی ءِ نیمگ ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ یات ءَ تعزیتی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بلوچی زبان ءِ نامداریں ادیب ءُ دانشوراں مبارک قاضی ءِ یات ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ اَنت۔ پسنی ءِ دمگ چربندن ءِ تیاب دپ ءَ لپگ بوتگیں بلو ویل ءِ جون ہندی مردماں چیر داتگ۔ کمیٹی امبر گریس ءِ ہاترا میتگ ءِ مردماں بلو ویل ءِ جون ءَ را تاوان داتگ۔ بلو ویل ءِ دراج ءِ کساس 43 فٹ گوشگ بوگ ءَ اِنت۔ 1967 ءَ ہم پسنی ءَ ہمے وڑیں ویلے دست گپتگ۔ ماشکیل بازار ءَ ٹریفک ءِ نظام درگون درگان اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ گوشگ اِنت کہ بازار ءِ مین چوک ءُ اے دگہ دمگاں ٹریفک جام بوگ ءَ ہمک روچے کارے جوڑ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ صحبت پور ءَ ورناہانی واستہ کرکٹ اسٹیڈیم نہ بوگ ءِ سبب ءَ ورنا پچیں پٹ ءَ لیب کنگ ءَ لاچار اَنت۔ چریشی ءِ سبب ءَ ورناہانی ٹیلنٹ اثرمند بوگ ءَ اِنت۔ ورناہانی گوشگ اِنت کہ اسپورٹس ءِ بجٹ کروڑاں کلدار اِنت، بلے ایشی ءَ ابید ما اسٹیڈیم ءِ آسراتی ءَ زبہر ایں۔ شہداد کوٹ چار راہ ءُ مین چوک ءِ سرا اسٹریٹ لائٹس نہ بوگ ءِ سبب ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا گیشی آہان اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت اسٹریٹ لائٹس خراب اَنت، اشانی شر کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ تیل ءِ نہاد ءَ کمی ءَ ابید پنجگور ءَ وردنی چیزانی تہا ہچ وڑیں کمی نیتکگ۔ تیل ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ کمی ءَ پد ہم گران نہادی جال نیتکگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تیل ءِ نہاد ءَ کم بوتگ اَنت، باید اِنت وردنی چیزانی نہاداں ہم کنگ بہ بیت۔ کراچی ءَ ملیریا ءِ ہواری ءَ ڈینگی وائرس ءِ ہم نوکیں کیسز دیما آیگ ءَ اِنت۔ صوبہ سندھ ءِ محکمہ جان سلامتی ءِ ردا کراچی ءَ چہ ڈینگی ءِ 14، حیدرآباد ءَ چار ءُ سکھر ءَ چہ یک کیسے رپورٹ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں ماہ ءَ کراچی ءَ چہ 110 ءُ تیوگیں سندھ ءَ مجموعی وڑا ڈینگی ءِ 200 کیسز رپورٹ بوتگ اَنت۔ کوئٹہ پریس کلب ءِ دیما زمیندار ایکشن کمیٹی ءِ نیمگا چہ سرجمیں صوبہ ءَ چہ زمیندار قافلہ ءِ دروشم ءَ سر بوتگ اَنت۔ آہاں کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زمینداراں مزنیں کچے ءَ اے زہرشانی ءَ بہر زرتگ۔ مسلم لیگ نون ءِ مرکزی سروک نواز شریف باندا کوئٹہ ءِ تر ءُ تاب ءَ سر بیت۔ مسلم لیگ نون بلوچستان ءِ راہشون نعیم کریم ءِ ردا نواز شریف ءِ ہمراہ پارٹی صدر شہباز شریف ءُ نائب صدر مریم نواز ہم گون باں۔ آئی ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءِ اے دگہ راہشون خواجہ سعد رفیق ءُ ایاز صادق ہم کوئٹہ ءَ کاہاں۔ ادارکی بنجاہی کابینہ ءِ دیوان چار شنبے ءَ طلب کنگ بوتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ دیوان ءِ سروکی ءَ کنت۔ دیوان ءَ کابینہ ءَ ملکی سیاسی ءُ معاشی جاور ءُ حال چار ءُ ٹپاس کنگ باں۔ بنشون ءِ ردا بنجاہی کابینہ شش نکاتی ایجنڈا ءِ سرا گور ءُ فکر کن۔ دیوان ءَ خلیجی ملکاں گوں فری ٹریڈ ایگریمنٹ ءِ پنچی دور ءِ درگت ءَ چار ءُ ٹپاس کنگ بیت۔ ملک ءَ مروچی سہب ءَ تلاہ ءِ فی تولہ نہاداں 800 کلدار ءِ گیشی بوتا۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءَ 800 کلدار ءِ گیشی ءَ پد 24 کیرات ءِ سہر 2,11,800 کلدار فی تولہ سر بوتا۔ ایسوسی ایشن ءِ ردا 686 کلدار ءِ گیشی ءَ گوں 24 کیرات ءِ 10 گرام سہر ءِ نہاد 1,81,584 کلدار ءَ سر بوتا۔